لەگەڵ بەڕێز دکتۆر جەمال کۆچەر ئەندامی پەرلەمانی عێراق گفتوگۆ دەکەم. دکتۆر بەخێر بێ بۆ کوردستان 24. ئایا دۆخی ئابووری عێراق ئەوەندە خراپە کە وەزیری دارایی داوا بکات بێتە پەرلەمان و ڕوونکردنەوە بدات؟ بەلێ زۆر سوپاس سڵاڤت خودێ لە تە و هەمی بینەر و بیسەرێ تەوە بن. بێگومان وەزعێ ئابووری گەلەکی خرابە چونکو بەحسی یەک دۆرپێچێ تێتە کرن بەس ئەو خۆ عێراقێ ئەم شێن بێژین 12 دۆرپێچیە لەسەر هەین هەمی ئەوە نەڤێت کو دژی بابەتێ ئابوورینە. ئەس نزانم کا چەند وەخت هەیە بۆ تە زۆرینە وان بێژیم بەس ئەڤا ڤێگا فکێ یا هورمز بۆ نموونە ئێک شوانە تەقریبەن 80 سەدێ داهاتێ عێراقێ یە کێم بۆیش بەروێ یا دوێ بابەتێ گەندەلیە یا سیێ بابەتێ نەهێلانا رێکێت کو ڤەکردنا رێکایە بۆ نموونە رێکا سوریێ کو بانیاس گازت وێ ڕابچیتن تانکەرەس چەک کردنە تێدا دا ئاستەنگ تێ دەرکەڤن و چەندین جۆرێ دی یەت دۆرپێچیەێل سەر عێراقێ هەین ئەف سیلەحێ ڤێگا فکێت دەستێ میلیشیاتا دا و ئەف دژاتیا بەڕێز زەیدی تێتە کرن و چاکسازیا وی دڤێتن بێتە کرن و ئەف حکوومەتا بێ پارە کو دایەف زەیدی و ئەف حکوومەتا کو ئێک داهات بتنێ هەی هەر گاڤەکا پەک کەف دەولەت پر پەک کەڤیتن جنابت ئەندامی لیژنەی دارایی جا عێراق پێم بڵێ کە چەندێکی دیکە تەحەمولی ئەو دۆخە کاتوانێ بەرگە بگرێ؟ وەک عێراق تەبعەن ئەگەر بەند ئەڤا هورمز ڤەبیتن بێگومان دێ شێتن یانی ڕابیتە سەر پێت خۆ تایبەتی کو بەڵام ئەگەر نەکرێتەوە. پرۆژێ بەڕێز زەیدی ئەڤەیە کو بەها ئەگەر نەکەت بێگومان دێ مشکیلەکە گەلەکان مەزن بۆ چێ بیتن تایبەتی یانی ئەف هەیڤە و هەیڤا بێت و یا پشتی وێ حەتا هورمز ڤەبیتن ژی عێراق دێ هەرد قەیرانێ دا بی چونکو ئەو گازە ئەم ئەڤرو کەت فروشین چۆ پشتی سێ هەیڤێ دی ئەم پارەیە وەربگرین لەوە ئەڤا ش هەشتی دوو گازا مە نەچۆیە بەس قەیران ڤێ هەیڤێ دەست پێ کرد بۆچی چونکو مە یە داهاتێ بەری سێ هەیڤا مە دخار لەوە خۆ ڤێ گاڤکێ بچیت ژی ئەف هەر سێ هەیڤە دێ گەلەکت گران بن سەر عێراقیە هەمیە ژ بەر هندێ ڤێت حکوومەت هندێک پێنگاڤێت خێرا پاڤێژیتن ئێکش وان پێنگاڤا ئیحتیمال ئەڤە بیتن کو بابەتێ تەبع کرنا پارەی ئەو یانی تۆ ئەڵێی ئێستا عێراق تەنیا بەرگەی سێ مانگی دیکە ئەگرێ بەو شێوەیە بەردەوام بێ؟ بێگومان دێ یانی ئەف ئەف قەیرانە دێ بەردەوام بیت بۆ سێ هەیڤێ دی حەتا هورمز ڤە بیتن ژی بەس عێراقێ شیانێت هەین کو خۆ ڕاگریتم تایبەتی یا ڤێگا فکێ هەرە مەزن ئەوە کو بەس حکوومەت بڕێڤە بچیتن و مووچە بێتە دان چ تشتێ دی نەشێن بکەن ئەڤێ بۆ ڤێ مە ئیحتیاتیێ بەنکی تێراندێ هەی کو تێرا ڤی بەشی بکەتن بە سەرەڕای وێ چونکۆ ئەم یەت کاودانێکێ تایبەت ڕادبۆرین ئەڤی کاودانێ تایبەت ژی خەرجیەت خۆیەت تایبەتێت هەین لەوە عێراق یا نەچارە هەندێک دەرگەها بقوتیتن وتت کە پارە چاپ بکەن دکتۆر ئەگەر عێراق پارە چاپ بکات چ کاریگەریەکی بێ لەسەر نرخی دینار؟ نا کاریگەری ئەوەیە کو گەلەک شندە ترسن تەضەخم چێ بیتن بەس العێراقێ تەضەخم چێ نابیتن ژبەر دو هۆکارێت سەرەکی هۆکارێ ئێکێ ئەوەیە کو ئەو پارێ حکوومەت چاپ کری کو 113 ترلیۆنە شوان 113 ترلیۆنە احتمالا 90 ترلیۆن دەستی حکومەتێدا ئەسڵەن نینن یە دانایە ماڵە و جها و گەندەلای ڤەشاتی و خەلکی باوەری نینە بکەتە بەنقادا ژ بەر هندێ ئەڤە یا یەکێ تەضەخومێ چێناکەت یا دوێ عێراق نە دەولەتەکا مفلسە بەلکۆ عێراق دەولەتەکە کەتیەت قەیرانەکێ دا وە ئیلا بریارە دای حەتا ژ ناڤبەینا 5 حەتا 7 ملیۆن بەرمیلا ڤێ گاڤکێ زێدە کەتن و یا گۆت یا ئۆپکێ یانی مە گازە هەی مە غازە هەی مە خالێ سنووریەت هەین مە داهاتێ دیەت هەین بەس چیە؟ بەڵام ڕێگای هەناردەکردنی گەندەلیە هەیە تەنیا ڕێگا ڕێگای هەرێمی کوردستانە دکتۆر باس لەوە کرێ کە نرخی دینار بگاتە 170 هەزار بەرامبەر بە 100 دۆلار ئەمانە یانی ڕێی تێ چێ وایە؟ ئەو ئێکش ڕێکانە ئەو ئێکش ڕێکانە. Ew êk ji rêkan e û îhtîmal e hikûmet neçar bîtin. Ew ê dana bo ku li gel hinartina budcê biketin, bes îhtîmal e eger gelek neçar bû bînte berî hingê. Ew ya duwê ye, ya sî ye babetê firotina usolê dewletê, bînayat û şerîkat û heta behsî bo nimûne yanî metarê Bexda û xitotê teyeran û ewan ya hey. Ya çarê û ya şemiya fertir zeydî biketin. Ev e ya ku nêzîkî 200 gendelê têştî Ednan Cumeylê bigirîtin, arîşa wî dê xirt çareser bîtin heta nîveka sala bê dijî. دکتۆر ئەم بابەتە زۆر گرنگە یانی بەڕاستی عێراق پلانی ئەوەی هەیە کە نرخی دینار بەرامبەر 100 دۆلار بکاتە 170 هزار دینار و کەی ئەوە ئەکات؟ جارێ ئەڤە ئێکش ئێکش بجاردێ تەعلەل بەرسنگێ حکوومەتا عێراقێ بەڵام بۆ دابینکردنی مووچەی ئەم مانگە کە عێراق یانی مانگانە 3 ترلیۆن دینار کورتێنانی هەیە ئەم مانگە لە بانکی نێودەوڵەتی لە بانکە ناوخۆییەکان داوای قەرزی کرد پێیان نەدا. ناچار بوو لە لە بانکە نێودەوڵەتیەکان مەبەستم داوای کرد پێیان نەدا لە بانکی ناوەندی قەرزی کردووە و ئەمە ڕێگایەکی دروست بوو؟ نەخێ جارێ هیچ بەنقێت دەولەتی و نیڤدەولەتی قەرزی بۆ مۆچەی نادەنە عێراقێ یەک دەولەت نینە بۆ مۆچەی بدەتێ لەوە بژاردێل بەرسنگێ وان ئەڤەیە پارەی چاپکەن ش بەنقا مەرکەزی ئیحتیاتیە بەنکی سەحب کەن چونکو حەتا بەنقێ دیژی بارێ وان گەلەکی گران بوی نەشێن زێدەتر قەرزا بدەن ئەڤە یا دوێیە بابەتێ گەندەلیە ئەڤە یا سیێیە بابەتێ بلنکردنا باجا و خورتکردنا وەرگرتنا باجا و کۆمکردنا وان ئەڤە یا چارێیە یا پێنجێ خەتێ گازێ لگەل تورکیا کەمیێ زێدە کەن گەل سوریا پێستر بێخن گەل ئوردنێ پێستر بێخن ئەڤە یا پێنجێیە. یا شەشێ careka dî kurtênanekê li ser moçêt bilind bikin. Ya heftê ev e ya ku hikûmetê bi xwe xerciyêt wê bi xwe kêm kin. Ya heştê ev e ya ku tedqîqeka dî di corê moça da bête kirin. Bo nimûne du milyon rîaya îctîmaî bi gavkê têne tewzîhkirin li Iraqê. Îhtîmal e nîveka wan yanî hemî babetê hizbî û Muhasasa û eve bin. Evan pêdaçûna xirravêt bikin. Bes erê eve dê bi saneyî bin bêne kirin. Destê van layanên siyasiyê di gendel de geleka bi zehmet e bête kirin. Hemû ewane çareserî katîn waya? Ne, ve hemî çareserêt yanî hindek ji wan yêt katî ne. Bo nimûne tabi'kirin ya katî ye. Bes evê dî wergirtina ji Banka Merkezî ya katî ye. Êwe wekû lîjney darayî لە پەرلەمان هیچ پرۆژەیاسایەکتان هەیە بۆ دەربازکردنی عێراق لەو دۆخە؟ Me eve ne şola me ye em projey qedim keyn. Şola me ew e em birxiyet hikûmetê bi şidînîn ku çaksaziyê biketin, dewrê rêqabî bi hêztir lê bêtin. Me projeyê xwe jî yê heyn. Bo nimûne êk ji wan tiştê me bi xwe hazir kirî not mubadere ne dê pêşkêş keyn bo berêz Zeydî ku yanî eve hemî ew rêkin evê ku dewlet vêtil ber çav werbigrîtin. Eve hemî avakirî ne li ser yek hizir ku eve ye Wezaratê Iraqê heta vê gavkî hemî ew in ew ê îstîhlakî bes parey ji hikûmetê werdigirin û pîş dikin. Vê din hemî wezarat bibine wezaratê berhemhêner şîna ji hikûmetê werbigrîn. Iraq bû بەم شێوەیە کە ئەوەندە داهاتی خۆی کەم بووە بەڵام بە هەمان شێوەی پێشتر داوای 120 ملیار دینار لە هەرێمی کوردستان ئەکا داهاتی ناوخۆ خۆ داهاتی هەرێمی کوردستانیش کەم بووە. نە داهاتت ناوخۆیی حەتا یت عیراقیش یت زێدە بووین یت هەرێمیش یت زێدە بووین و ئەڤێت مەینان یت زاریبا و گومرک و ئەو مەینانە پەرلەمانی و بۆ مە بەحس کرد کە چەوا یت دوقات لێ هاتین. بەڵام ئێستا هەم هەرێمی کوردستان هەم بەغدا ئەڵێن داهاتمان کەم بووە. چۆنا گازێ تشتەکێ دیە. داهاتێت وان یەت نەفتیێت کەم بووین ئەمما یەت نە نەفتی ئەگەر تو بەراوردێ بکەیت گەل 2024 شەش هەیڤێت ئەول گەل 2025 شەش هەیڤێت ئەول ئەو ژیەت زێدە بووین سەر ڤێ قەیرانا کو هەیی بۆ چونکۆ ئەسیکۆ دایە جێبەجێ کری ل عێراقێ هەرێمێ ئەو فشارێ ل سەر فاو هەی زۆریناوی یەت هاتینە خالێت سنوریێت هەرێمێ یەعنی داهاتێت مە بوی شکلی کێم نەبوینە حەتا کێم ببن ژی عێراق خۆ ژیات قەیرانەکێ دا لا یەعنی رێککەفتنەکا هەی مەعنا وێ ڤێتن رێککەفتنەکا دی بێتە کرن نە ئەم بەرگریەش بەغداد کەین سەر حسابا هەرێمێ ئەم بێژین یەت هەردووکا ژی کێم بن. Wextê te rêkeftinek hebît, mena wê vê tu rabî wê rêkeftinê bi helweşînî rêkeftineka guncayî li gel qeyran û wez'ê evroke tu pesend key. Pisyar eve ye, rêkeftineka nî hatiye kirin an ne? Nexêr nehatiye kirin. Wextê nehatbîte kirin, mena wê dê wezîr dê neçar bîtin li dîfiya berê biçîtin. Ê belam yanî دکتۆر ئێستا عێراق خۆی بۆ مووچە قەرز دەکات ئەتوانی پێم بڵێی لە بانکی ناوەندی چەند مانگە عێراق پارە وەردەگرێت لە داهاتی احتیاط با بڵێین چەندی وەرگرتووە تا ئێستا؟ جارێ چەند وەرگرتووە ئیعلان نەکردگە حکوومەتێ بەس کەنگی وەرە وەردگریتن ئەڤەش سەرێ ساڵێ وەرە هێدی هێدیێ ژێ سەحب دکەتن چونکۆ بەڕێز زەیدی گوتی من حکوومەتا وەرگرتی من یەک ترلیۆنب تنێیە هەی و داهاتت عێراقێ چونکۆ نەشیایە گازا خو فروشیتن هەشتی دوو حەتا نوکە لەوە یەعنی ئەز تەسەور دکەم سەرێ ساڵێ وەرە یە سەحب دکەتن بەس نەپ وێ سەنگا یا هەیڤا بۆری و ڤێ هەیڤێ و یا ڤا دو هەیڤێت بێت ژی ئەکید دێ گەلەک پترتر بیتن یەعنی کێمی کێمی ئەز ل وێ قەناعەتێ دێ هەفت حەتا نەه ترلیۆنا دێش ئیحتیاتیە بەنکی سەحب کەن ئەگەر بەرەف چاپکردنا پارەی نەچن. باشە دکتۆر با دواین پرسیارم لەبارەی موچەی هەرێمی کوردستان بێ کەی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان ئەنێرێ عێراق؟ سیستەم وسایە یەت خۆ دابەش دکەن پشتێنگێ دۆرا یەت هەرێمێ تێتن ئەمێ لە قەناعەتێ کۆ یە هەرێمێ ژی دێ دابین کەن ئۆ دێ هنێرن چونکۆ هەرێم تاکە ڕێگا و دەرگەهە بۆ وان ڤێگافکێ کۆ گازا وان ڤێرێ ڕا چیتن و هەرێم یا ڕۆلەکی دبینیتن حەتا لگەل دەوروبەر ژی کو ڕێخۆشکەر بیتن بۆ عیراقێ ئەڤە پێنگاڤەکا ئەرێنیە و پێتڤیە لبەرچاو بێتە وەرگرتن ئەمما ک چەند دێ پێچیتن ئەم جارێ نزانین کا کەنگی دێ خۆ خڵاس کەن حەتا دۆرا ئێمە بێتن. دەست خۆش دکتۆر جەمال کۆچەر ئەندامی پەرلەمانی عێراق و ئەندامی لیژنەی دارایی پەرلەمان زۆر سوپاس لە دهۆک لەگەڵم بووی.